بلوچی زبان ءِ شاعر و پٹ و پولکار، نبشتہ کار و احوالکار واجہ اسحاق خاموش ءَ گوں دستبندی کننت کہ بہ آ وتی ہیالات درانگاز بکنت۔ واجہ اسحاق خاموش صاحب۔ منتواراں واجہ شاد۔ دیوان ءِ نشتگیں منی واجہ و کماش و براہندگاں، ما اے دیوان ءِ تہا وتیگا انچیں سرا گندگا ہاں کہ آ باز وہدا چہ پد کہ اے وڑیں دیوان باں ما گندگاں، چو کہ واجہ عظیم دہکان ایں، رحمان آزگ ایں، واجہ رمضان بلوچ ءِ گوما و دائمی گند و نند بی، گوما نزیک ایں، واجہ سلیمان رئیسی باز وہدا چہ پد ما گندگاں، واحد کامریڈ صاحب ءِ گوما دائما گند و نند بی، عیسیٰ بلوچ ایں، دگہ درست چہ سراں ڈاکٹر غلام جان منی خیالا ظاہر ایں، اور اے کلیں سر کہ ہستیں مئے واسطہ شرپ مندیں سراں واجہ، ہمارا وشی بی کہ لیاری ءِ توکا یا ملیر ءَ کدی کدی وہد وہد ءِ سرا اے وڑیں دیوان باں، اے وڑیں مجلس باں، تو آئی ءِ یک فائدہ و باز ہم، بلے یک مزنیں فائدہ ہمے بی کہ ہما کہ لبزانکی مردماں، واجہ کے بی بلوچ نشتہ، تو آہانی گوما گند و نند بی، حال احوال بی، لبزانکی حال احوال بی، و پدا اے وڑیں لبزانکی دیوان باں۔ ما ماریں کہ مزنیں مدتے ءَ پد لیاری ءِ توکا یک رژن ءِ سنگتاں، اصغر لال ءِ و ایدگہ سنگتاں، واجہ استاد خان صاحب ایں، آ دیوان کناں، مجلس کناں، پدا لبزانکی سر و پرے بندات بوتا و بوگا ایں۔ ملیر ءَ آلریڈی بوگا ہاں، سید ریفرنس لائبریری ءِ نیمگا۔ شمئے دلگوشا لوٹاں، لہتے دانک کہ ما نبشتہ کتگ انت واجہ ڈاکٹر رمضان بامری صاحب ءِ کتاب ءِ سرا، کابوس نامہ ءِ گا۔ منی شرپمندیں واجہاں و نندوکیں بانکاں، کتاب تریں ہرچ وڑیں کتابے بہ بیت، آئی ءِ وتی یک جتائیں ارزشتے و پدا رجانک ءِ بزاں ٹرانسلیشن ءِ پمیشکا وتی یک بستارے کہ یک راجے چہ دومی راج ءِ دودمان، بزاں تہذیب، تب زانش، بزاں فلسفہ، ہمک روچی زند و چاگرد، نیکراہ، چاگردی کیلو، بزاں سوشل ویلیوز و ایدگہ بازیں چیزاں آژناگ و واکوب بیت۔ لہتے وہدا بلوچی اردو ءِ منتوار بوتگ۔ ما شما دیستگ کہ ہرچ کتابے کہ چاپ بوتگ اردو ءَ، آ پدا بلوچی ءَ رجانک کنگ بوتگاں۔ اصل ءَ آہانی اصل ٹیکسٹ دگہ زبان ءَ بوتگاں، انگریزی ءَ بوتگاں یا فارسی ءَ بوتگاں، یا برے اردو ءَ ٹرانسلیٹ بوتگاں، پدا مئے کرا بلوچی ءَ اتکگاں۔ کہ ہرچ لبزانکے چہ انگریزی یا چہ دگہ زبانی ءَ ماں اردو ءَ رجانک کنگ بوتگ، پدا بلوچ رجانکار ءَ مزنیں کساسے ءَ اناں، بلے ماں بلوچی ءَ ہما ساچشت ترینتگ انت۔ باز وہدا ہمے رجانک یا ترجمہ کہ چہ وتی اصل بنشون ءَ نہ بوتگ، چہ وتی دومی یا سیمی زبانے ءَ کہ رجانک بوتگ و پدا مئے کرا سر بوتگ، ہمے سفر ءَ بازیں گپ و کسہ یے چہر و مانا و بزانتے بدل کتگ ات۔ مئے بلے اے بلوچی زبان و لبزانک ءِ وشبہتی انت کہ لہتے وہد بیت کہ مئے رجانکار تچک ءَ ہما زبان ءَ، ہما نکان ءَ رجانک کنگ ءَ انت۔ مئے مغربی بلوچستان ءِ یک واجہے کہ استیں واحد بخش بادپا، مئے زوت ءَ بیران بو، سالے گپے بی۔ آئی ءَ محمود دولت آبادی ءِ کتابے کہ ہا 11 یا 10 ایڈیشن کہ آئی ءَ ترجمہ کتا، رجانک کتا، اور دو ایڈیشن آئی ءِ انو چاپ بوتا کہ باز آ قصہ تو وانے انچوش لگی کہ پورا بلوچی زندے، بلوچی قصہ ہیں۔ دو ایڈیشن چاپ بوتا، تچکا آئی ءَ فارسی ءَ چہ بلوچی ءَ رجانک کتا۔ مطلب اش کہ مئے رجانکار، مئے ٹرانسلیٹر نوں ہما جگہ سر بوتا کہ آ ہما تچکا ہما زبان ءَ، انگریزی ءَ، فضل بلوچ ءِ تربت ءَ انگریزی ءَ چہ بلوچی ءَ ترجمہ کنگ ءَ ایں، انگریزی لٹریچر ءَ بلوچی ءِ تہا آرگ ءَ ایں۔ ڈاکٹر رمضان بامری ءِ رجانک کتگیں کتاب کابوس نامہ جوانیں درورے، چونکہ ڈاکٹر رمضان بامری وت فارسی ءِ استادے و وتی ڈیپارٹمنٹ ءِ سروک ات ہم۔ چہ ڈاکٹر رمضان بامری ءَ اے امیت گیشتر دارگ بیت کہ آ فارسی ءِ جوانیں کتاباں ہمے رنگ ءَ رجانک کنت و پہ بلوچی لبزانک ءِ شیدایاں سر کنت۔ ماں لبزانک ءِ تہا رجانکاری ہوں یک ازمے و لبزانک ءِ تہا ایشی ءِ تہا مزنیں بستار و ارزشتے۔ رجانک یک انچیں ازمے کہ ابید چہ ایشی ءَ گوں دگہ دری زباناں آژناگی و پجاروکی بوت کنت و ایشی ءَ ابید ہچ زبان وتی دیمرئی ءِ جار ءَ جت نہ کنت۔ رجانک ءِ باروا ازم ءِ زانوگراں وتی ہیال و لیکہ جتا جتائیں وڑ ءَ درشان کتگ انت۔ یکے ءِ گوشگ انت کہ یک ساچشتے ءَ ماں دگہ زبانے ءَ ترینگ و آئی ءَ رجانک گوش انت۔ باز ءِ گوشگ انت کہ متن یا ٹیکسٹ ءَ را ماں دگہ زبانے ءَ برگ ءُ سر کنگ ءِ نام رجانک انت۔ ءُ لہتے ءِ اے ہم گوشگ انت کہ یک زانشی ءُ لبزانکی جوڑشتے ءَ یک کالبے ءَ چہ دومی کالبے ءِ تہا ایرگیجگ ءِ نام رجانک انت۔ رجانک ءِ باروا وڑ وڑیں گپ جنگ بوتگ، بلے اے گپ ءَ ہرکس زانت ءُ پہمیت کہ رجانک کاری ارزانیں کارے نہ انت۔ اے کار ءَ ہرکس کت نہ کنت۔ گوشنت کہ اے یک انچیں کارے کہ ایشی ءِ تہا رجانککار وتارا نبشتہ کار ءُ ساچشت ءِ میان ءَ، بزاں تخلیق ءِ میان ءَ دور کنت۔ بزاں نبشتہ کار گوست ءِ تواراں وتی عہد ءِ تہا ہوار کنت، بلے وتا نیام ءَ نیاریت۔ رجانکاری ءِ ازم ءِ باروا اے ہم گوشگ بیت کہ انچو کہ یک ازمگر، گشندہ ءُ سازندہ یے نبشتگیں رداں توار یا اشارگے مان گیجیت، ہمے وڑا رجانکار اوں نبشتگیں ساچشت ءَ یک نوکیں پوشاکے گورا دنت، ایشی ءِ دروشم ءَ بدل کنت ءُ ایشی ءِ تہا یک نوکیں ارواہے مان کنت۔ اصل ساچشت ءِ اندری رنگ، دروشم ءُ داب ءَ برجاہ داران ءَ آئی ءَ دگہ زبانے ءُ کالبے ءِ تہا مان گیجیت۔ اے باز گرانیں کارے۔ رجانک ءِ باروا یک نبشتہ کارے نبشتہ کنت کہ جوانیں رجانک ہما انت کہ اصل اگاں دیم پہ دیم کنگ مہ بی، اوں پہ جوانی ءَ وانگ بہ بی۔ رجانک ءِ سوبمندی ءِ راز اش انت کہ آ چہ اصل ساچشت ءَ گیشتر دلکش ءُ واناک بہ بیت ءُ گوں وانگ ءَ وانوک اے مہ ماریت کہ اے رجانکے۔ اے کتاب بزاں کابوس نامہ کلاسیک فارسی لبزانک ءِ یک پرارزشتیں کتابے۔ اے امیر کیکاؤس ءِ سکندر ءَ وتی بچ ءَ را یک سوبمندیں زندے ءِ رہبندانی سرا روگ ءِ باروا نبشتہ کتگ۔ اے کتاب ءِ کل 44 در انت۔ انوں من ڈاکٹر صاحب ءَ ہمے گپ ءَ اتاں، جست ءَ اتاں کہ ڈاکٹر صاحب ءَ 41 در رجانک کتگ ءُ دگہ سے در آئی ءَ اشتائی یک سوبے بوتگ۔ ءُ ہمک در ءِ تہا زند ءِ یک جتائیں تکے ءِ باروا نویسگ بوتگ ءُ بنگپ ءِ ردا بازیں ذاتی تجربگاں گوں ہمگرنچیں کساس 50 انچیں کسہ ایشی تہا ہوار انت کہ ہمک روچی زند ءِ تہا کجام نہ کجام جاگہے ءَ گوما ڈیک ورنت۔ گوما بزاں گوں بلوچ ءَ ڈیک ورنت۔ گیشتر جاگہ ءَ ما دیست کنیں کہ کیکاؤس گوشے گوں مرچیگیں زمانگ ءِ ورناہ ءَ دیم پہ دیم انت ءُ گوں آئی ءَ تران کنگ ءَ انت۔ آ مہر ءُ محبت ءِ بنگپ بہ بیت، شراب واری، سنگتی، مہمانداری، مال ءُ دولت، زاگانی رست ءُ ردوم، زہم جنی، اگدہ ءُ مزنی، زرت ءُ زور، بیپار بہ بیت یا شعر ءُ شاعری ءُ گشندہی۔ چو کہ منی پڑ شاعری، آئی ءِ لہتے در کہ ما شاعری ءِ بابت ءَ کہ کیکاؤس کہ نبشتہ کنگ ءَ انت، وتی بچ گیلان ءَ، آ شاعری ءِ بابت ءَ چی گوشی؟ وتی بچ ءَ نبشتہ کنگ ءَ انت۔ چی اے ڈسٹرب کنگ ءَ انت؟ اگاں تو شاعرے ئے، جہد بکن وتی شاعری ءِ تہا ارزان ءُ، اگاں تو شاعرے ئے، جہد بکن وتی شاعری ءِ تہا ارزان ءُ پرمانائیں لبز کارمرز بکن۔ چہ مشکل ءُ گرانیں لبزاں پہریز بکن، پرچا کہ گرانیں لبزاں تو وَ زان ئے ءُ سرپد بئے، بگندے تئی وانوک مہ زان انت۔ اگاں اے وڑ بیت تہ المی بیت کہ تو وتی شعرانی ماناہاں بگوش ئے۔ دیمترا نبشتہ کنت، شعر ہما انت کہ مردم ءَ فکر ءُ ہیال کنگ ءَ لاچار بکنت، مردم ءَ جیڑگ بہ پرمائیت۔ شعر ءِ تہا باید انت شعری دروشم ءُ زیمر مان بہ بیت۔ شعر ءِ تہا یکرنگی، ہمگونگی، چپ ءُ راست، تضاد، چار ءُ شبین، رد ءُ بند، ریچ ءُ پریچ، رد ءُ پیشرد، شعری تب، وزن ءُ یکشلی مان بہ بیت۔ پدا گوشی، شاعر بایدیں ہما گپے کہ ردانک ءِ تہا کنگ بیت، آ گپ ءَ وتی شعرانی تہا مہ جنت۔ بزاں عام زبان ءَ کہ ہمک روچی زند ءَ گپ بیت، تو آ کسے آ وتی گپاں اے وڑا مہ جنت۔ پرچا کہ زانتکارانی گوشگ ہمیش انت کہ ردانک بزاں نثر لس مہلوک ایں، لس مہلوک بزاں عام مہلوک ایں، او شعر بادشاہ ایں۔ بادشاہ ءِ گپ جتا انت تو آئی ءِ بستار اوں جتا انت۔ ہمے وڑا لس مردم ءِ گپ ءُ بستار جتا انت۔ پدا ہمے در ءِ گڈسرا جوانیں گپے نبشتہ کنت ءُ گوشی، شاعری ءِ تب، ازم ءُ ہنر ءِ زانگ المی انت۔ نوں اگاں کسے چہ اے ہنراں نزانتکار ایں، وت سرا بیئے تو اے کارا بکن، ہچبر جوانی ءَ کتی نہ کنت۔ رجانک ءِ ردا چونکہ اے ڈاکٹر رمضان بامری ءِ اولی کوشست انت، بلے انچو مارگ بیت چونکہ اے دگہ پڑ بزاں نبشتہ کاری ءُ پٹ ءُ پولکاری ءِ وڑا ڈاکٹر بامری یک سوبمندیں رجانک کارے۔ انچو کہ مئے سنگت شرپ شاد ءَ کتاب ءِ پیشگال ءَ نبشتہ کتگ، من اوں ہمے گپ ءَ پلیساں کہ ڈاکٹر رمضان بامری بلوچی ءُ فارسی ءِ میان ءَ یک محکمیں پلے کہ چرے پل ءَ اے دیم ءُ آ دیم روگ ءُ آہگ مئے گونگیں لبزانکی نودربرے ءَ مزنیں جنجالے نہ بیت۔ اے کتاب بزاں کابوس نامہ ءِ تہا ایرانی بادشاہ امیر انصر المحالی کیکاؤس بن اسکندر وتی بچ ءَ نبشتہ کنگا انت۔ اے زمانگ چہ مرچیگ ءَ 1000 سال کوہن انت۔ اے کتاب ءَ انچو زانگ بیت کہ اے بادشاہ چو مرچیگیں بادشاہ یا سردار ءِ وڑا نہ انت کہ مرچیگیں مئے کہ استیں ما وتی بادشاہ یا سروکاں گندیں، آئی ءَ زند ءِ ہمک پڑا زانتکاری بوتگ۔ بزاں کیکاؤس ءَ وتی زند ءِ ہمک پڑا آئی ءَ، آ مرد ءَ زانت ءَ۔ مئے یاد ءَ کہ آدا کہ ما و شما زند گوازینگ ءَ ایں، کزا یک مزنیں مردمے کہ مزنیں اگدہ ءِ سرا نشتگیں مردمے ءَ گوں ساز و زیمر و شاعری ءَ حب و واہگ بہ بیت، حب و واہگ بلکیں بہ بیت، بلے آ ہما پڑ ءِ باروا مس انت، بزاں ہچ نہ زانت۔ ایوکا لذت زورگ و وہد گوازینی ءِ ہاترا شعر یا زیمر گوش داریت۔ شاعری یا زیمر کسانیں بنگپے نہ انت، اے باقاعدہ زانش و علمے۔ انچو مارگ بیت کہ کیکاؤس ءَ بازیں زانشے در برتگ۔ شاعری ءِ باروا کہ آ وتی بچ ءَ پنت دنت، انچو سرترپلیں وڑیا اے گپ ءَ نہ جنت۔ آ گوشیت، شعر وتی ہاترا اناں پہ دگراں نبشتہ یا گوشگ کنگ بہ بیت۔ گوں اے گپ ءِ نویسگ ءَ آ رسانک بزاں ابلاغ ءِ یک نازرکیں جیڑہ یے پاد کنت۔ بزاں ازمکار وتی گپ ءَ تاں لس مہلوک ءَ چون سر بہ کنت۔ ہمے رنگ ءَ، ہمے رنگ ءَ زیمر ءِ بنگپ ءَ نبشتہ کنان ءَ نبشتہ کنت، او منی چک، نوں بچار گوں گشندہاں مخاطب ایں، آ اودا شاعر ءَ گوں مخاطب ءَ، نوں گوں گشندہاں مخاطب ایں۔ گوشگا ایں کہ او منی چک، اگاں تو ساز جن ئے، وتا سازندہ گوش ئے، بایدیں وش تب و وشرو ببو و وتا مدام پاک و ساپ بکن و وشبو و انتر بجن۔ جہد بکن کہ وش گپ و شیریں زبانے جوڑ ببو۔ اگاں دیوان یا محفلے ءَ روئے، وتی دیما ترپش و ترند مکن۔ پدا نبشتہ کنت، او منی چک، چو ہوں بزان کہ شپ ءِ کجام پاسا کجام ساز جنگی انت۔ گڈسرا نبشتہ کنت، او منی چک، ساز یک شریں و زیبائیں ازمے زانگ بیت۔ اے ہرکسی وسی کارے نہ انت۔ ساز ءِ ہیل کنگ ءَ باید تو سنگین بہ بئے و شریں استاداں ہیل بگر و تیوگیں رہبنداں بزان و وتی بود و برکت و ازم ءَ روچ پہ روچ کار بگر و شرتر بکن۔ اے مگوش کہ نوں من وت استادے آں و تیوگیں ازم ءَ بلد آں، وتی کار ءِ تہا نوکی بیار۔ آئی ءَ کستیں پالش بکن۔ اے کتاب کساس 1082 عیسوی تاں 1083 عیسوی سال ءِ میان ءَ نویسگ بوتگ۔ اے کتاب بندات ءَ ماں اردو ءَ محمد افضل نامیں مردے ءَ رجانک کتگ۔ قابوس نامہ ءِ کوانتریں کہ بزاں ہما نسخہ ایں، 1349 عیسوی ءَ آئی ءِ نسخہ ایران نیشنل میوزیم ءَ ایر انت۔ انگریزی ءَ بندات ءَ ایشی ءِ رجانک ریو بن لیوی ءَ A Mirror for Princess the قابوس نامہ ءِ نام ءَ کتگ۔ ماں ترکی زبان ءَ اے کتاب ءِ رجانک بوتگیں نسخہ 1450 عیسوی ءَ عثمانی دور ءِ سلطان مراد دوم ءِ پرمان ءَ پدا مرجومک احمد بن الیاس ءَ کتگ ات و ترکی ءِ پاتح کتابجاہ ءَ اے نسخہ ایر انت۔ ترکی زبان ءِ دگہ یک رجانکے کہ 1456 عیسوی ءَ بوتگ، اے برٹش میوزیم ءَ ایر انت۔ چوناہا قابوس نامہ اے بازیں زبان ءَ ترجمہ بوتگ، بلے ماں ترکی زبان ءَ کساس شش رند ءَ رجانک کنگ بوتگ۔ ہمے حساب ءَ پیرس ءِ راجی کتابجاہ ءِ تہا 1474 عیسوی ءِ زمانگ ءَ ایشی ءِ رجانک بوتگیں نسخہ ایر انت۔ ما کہ اے کتاب ءِ سرا سرجمی ءَ نگاہے شانک دئیں تہ اے کتاب علم و زانش، سائنس، انصاف، نیکی، بدی، کار و جکانسری، دوستی و سنگتی، بنی آدم ءِ شخصیت ءِ چپ و چاگرد ءَ تریت۔ اے کتاب ءِ بنگپاں کہ ما گوں انگت کمے ہورت نگاہی ءَ چاریں، گوشے اے پنت و نصیحت و قصہ گوں بلوچ ءِ زندمان ءَ دپ ورنت۔ پہ درور اگاں ما اے کتاب ءِ تہا مہمانداری ءِ ہما کہ بنگپ ایں، ہما چیپٹر ءَ بچاریں، تہ گوشے اے بلوچ ءِ مہمانداری ءِ گپ ءَ جنگا ایں۔ کیکاؤس ہمے گپ ءَ وتی بچ گیلان ءَ سوج و سر کنت کہ وہدے کہ مہمانے تئی لوگ ءَ کیت، تہ گوں جوانیں وڑیا آئی ءِ مہمانداری ءَ بکن و آئی ءِ ہزمت ءَ انچو بکن کہ مہمان بزانت کہ تو چہ مہمان ءِ آہگ ءَ شات و گل ئے، حتیٰ کہ گوں آئی ءِ نندگ و پرزونگ ءِ سرا ورگ ءِ باروا ہوں سر و سوج کن۔ چہ سید ریفرنس کتابجاہ ءِ نیمگا چاپ و شنگ بوتگیں ڈاکٹر رمضان بامری ءِ رجانک کتگیں اے کتاب چہ کتابجاہ ءِ گرانبہائیں کاراں یکے و باید انت سید ریفرنس کتابجاہ فارسی کتابانی رجانک ءِ گیشتریں ڈبہ ءَ ڈاکٹر رمضان بامری ءِ کوپگاں بدنت و اے کارا پہ دائمی برجاہ بداریت۔ لبزانک ءِ تک بہ بیت، تب زانش و فلسفہ، نیکراہ، چاگردی زند، زیمر و دگہ تکانی کتابانی مزنیں گنجے کہ ماں فارسی لبزانک ءِ تہا ہست انت۔ من گوں ڈاکٹر رمضان بامری صاحب ءَ دزبندی کناں کہ آ وت ہوں اے کار ءَ دیما بہ بارت و ماں کراچی یونیورسٹی ءَ کہ بلوچ نودربر ماں پارسی ڈیپارٹمنٹ ءَ وانگ ءَ انت، ہماہانی واہشت و واہگ کہ گوں لبزانک ءَ انت، چہ ہما نودربراں ہوں رجانک ءِ کار ءَ بہ گیپت۔ پہ ستک گوشاں کہ اے کار پہ آؤکیں پدریچ ءَ نپمندیں کارے بیت۔ واجہ شمئے منتوار کہ شما منا دلجمی ء گوما گوش داشت۔ یک رندے پدا گوں دل ء جولاں شمئے منت ء گراں۔ منتوار۔ اش ات واجہ اسحاق خاموش صاحب قابوس نامہ ء بابت ء وتی ہیال ء درانگاز کنگ ء ات۔ ڈاکٹر رمضان بامری ء بابت ء اگاں ما بگوشیں کہ آ یک زبان ء سفیرے گوشگ بی کہ ہمک جاگہ ء رو، کجام بھی جاہے رو، کجام ہم مردمانی نیام ء بیتی نندی، گڑا وتی بلوچی ء گپا جنت۔ مروچی اے دیوان کہ برجم دارگ بوتا چہ رژن لبزانکی چاگرد کراچی ء نیمگا، آ ہم اشانی مرہون منت ء، پرچا کہ اے ہما وہدا چہ جہد کنان ء پیداک ء پہ زبان ء کہ مروچی رژن لبزانکی چاگرد ء وڑیں تنظیمے ہم جوڑ بیتا، آ کار کنگ ء انت۔ اور دیمترا ہم رژن لبزانکی چاگرد اے وڑیں کاراں دیما بارت و وتی زبان ء واسطہ جہد کنت۔ نوں من چہ اسحاق خاموش ء گوں دستبندی کناں کہ آ کتاب ء دیمدرائی دیوان ء بکنت و دیمدرائی ء بکنت۔ History maker Balochi.